To be notified of new music and videos, subscribe to the channel activating the bell and comment what you thought, give like. السلام علیکم سڄݨو، کیا حال ہن؟ خیریت ہے؟ دربار حضرت غلام فرید رحمت اللہ علیہ، جیڑھی کوٹ مٹھݨ شریف، ضلع راجن پور دی تحصیل کوٹ مٹھݨ شریف وچ ہے۔ حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ پاک و ہند، ایشیا، پوری برصغیر دے وچ اپݨی عارفانہ کلام نال، اپݨی سرائیکی زبان نال اپݨے آپ کوں خوب متعارف کیتا۔ معرفت دے نہال حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ عالم اسلام دے وچ بہت بہترین معرفت رکھدے ہن۔ دوستو، جتنے تک ایندی اولیت دا درجہ ہے، اے اعلیٰ فیض تکمیل تک پہنچن۔ ایں دریائے سندھ دے کنارے دے نال کوٹ مٹھݨ شریف دے پچادھی پاسوں بالکل ہی کچھ عرصہ قبل حضرت خواجہ غلام فرید دی مریدین کوں ملاوݨ واسطے، انہیں دے اتے مزید محبت ونڈݨ واسطے پیپلز پارٹی دی حکومت نے بے نظیر برج قائم کر کے ایندے پار وسݨ والے چاچڑاں شریف یا ایں توں کافی آوݨ ونڄݨ والے مریدین دے واسطے، ایندی زیارت واسطے، مقدس واسطے، آوݨ والے واسطے کافی ہی آسانی پیدا تھی ڳئی ہے۔ ایں دریائے سندھ دے کنارے نال آباد جو لوگ ہن، زیادہ تر اپݨے مال مویشی ݙنگر پلیندن اور انہیں اپݨے ݙنگرے دی خدمت کر کے اتھوں اپݨا زر مبادلہ وی کمندن اور اپݨے روزی روٹی دے وچ وی اچھک رہندن۔ دوستو، اللہ نے دریائے سندھ کوں اپݨی معدنیات نال مالا مال کیتے، جیندے وچ ٹولہا، کاہاں، لئی لاݨے، کھپ تے وچلے ٻیٹ دے علاقے دے وچ فصلات آباد تھیندن، مختلف سبزیات کاشت کریندن، فصلات کاشت تھیندن، جیندے وچ مال دی چراوݨ دی جاہ وی ہوندی۔ اللہ رحیم کریم جݙاں ایں دریا کوں ساوݨ مہینے رنگ چا لیندے، ایں جا تے کافی سوہݨا منظر پیش ہوندے۔ لئی لاݨے ایویں کنوار آلی کار اپݨے سنگر تے سمر کھڑدن تے اتھوں آوݨ ونڄݨ والے دوست وی کافی اکثر اتھوں ہݨ پل استعمال کر کے حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ دے دربار مبارک تے حاضری ݙیندن۔ ایندا سالانہ عرس تھیندے۔ پاکستان، ہند و سندھ دے اتھاں عارفانہ کلام پیش کرݨ واسطے بہت بڑا شاعر آندن اور اپݨا کلام پیش کریندن۔ عرس مبارک دے اتے بہت بڑے قوال جیڑھے برصغیر چوں آ کے وی آ تے اپݨا کلام پیش کریندن۔ حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ دی سرائیکی شاعری پوری دنیا تے، پوری دنیا تے سݨی، سمجھی اور منی ویندی ہے۔ دوستو، ایویں میں وی ارادہ کیتے کہ اساں حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ دی دربار تے حاضری ݙیوں اور اتھوں دا ولا منظر ݙیکھوں، من ٹھاروں۔ اساں سارے سڄݨیں سمیت او بہانہ بݨائے سے کہ ہک دوست کوں اتھاں ویسوں، اوندے دعوت کھوسوں، خواجہ فرید سئیں دی کوٹ مٹھݨ شریف دی وی ݙیکھسوں۔ او وقت وی ہا جݙاں اتھوں ٻیڑی نال گزرگاہ ہوندا ہا، ہک سرکاری جہاز ہوندا ہا، چاچڑاں شریف کولوں اوندے سواریاں چا کے ولا کوٹ مٹھݨ دے قریب کول آن چھڑیندا ہا۔ ایݙے کچے دے علاقے چوں گزردے ہوئے پچادھی کندھی تے آ تے اتھاں لوگ آندے ہن۔ کیوں جو پچادھی اور پوادھی کندھی دے رقبے سانجھے ہن، غیرتاں عزتاں سانجھیاں ہن، رشتہ داریاں وی ہن، آوݨ ونڄݨ واسطے کافی سکھ اور اتھاں بہت ہی آسانی پیدا تھیندی ویندی ہے۔ اساں دوست دی دعوت کھاوݨ دے بعد اساں خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دی دربار تے آئے ہیں، دعا منگی ہیسے اور اساں سارے سڄݨیں واسطے دعا کیتی ہیسے کہ اللہ پاک ساکوں کافی ترقیاتی، دوستو، کافی ترقیاتی کم وی تھیندے پئن اور امید ہے اچھے کم آئندہ واسطے وی تھیندے رہے ویسن۔ To be notified of new music and videos, subscribe to the channel activating the bell and comment what you thought, give like and share.